سمرا صحابي كرام رضوان الله تعالى عليهم اجمعين چې د محمد رسول الله سلام په خدمت کې بشپا او راز حاضر البته هغه تنان چې محمد رسول الله صلی الله علیه وسلم بچرته دی او کار د پاره دی ګلیم هغه په دغه صحابو کې یو صحابین داسې نو چې هغه په ځکه ارمان دای دای خواهش کله کړي چې زه د صحابو مشر شم مالا دی مشکل آگ دیشی البتا پا یو زیگی عمر رضی اللہ تعالیٰ عنہ ما پا دی خبال زندگی کے کھلا ہم دا مشرعی خواہشو ندے خو یو زیگی میں ہوگی پا یو موقع کی میں ہوگی پتہی ہے نا خکارے ہوئی ولی میں ہوگی پا ازکا چیز محمد رسول اللہ علیہ وسلم یو خبر اکڑا چی زود دغا جنڈا دغا بیرگ سبالا اغا چالا ورکوم چی اغا کس دا اللہ و دا اللہ دا رسول سر مین لے غزوہ خیبر کی دا اللہ نبی صحابہ کرام را جمع کرل وی دا جنڈا وزا سبا اغا چال اللہ سکے ورکوم اغیر پسی بروس دا پوج روانی چی اغا کس دا سی صفت والا دے چی دا اللہ سر امین دا و دا رسول اللہ سر امین دا حالانکہ دا طول صحابہ امین اشتا اللہ سر دا طول صحابہ امین اشتا محمد رسول اللہ سر امین سر از غیر پخبہ کی نیشی برداشت کرو جگا ارچہ بیجا خصوصی وی عمر زین ہوئی ما پا دق قصے کی ارمان ہوگا چی کاش کی دق جا اللہ نہ رہا چی سحر شو چی رالو نو رسول اللہ سلام کو منتا پا تیر ورز ویلیو کرنے لعاتی ان رائتا رجولا یحب اللہ و رسولہ یفتح اللہ علی یدیه دا اغیر پا لاس با اللہ رب العالمین دا خیبر پتح کئی وقت مالا دا اللہ دا اللہ نبی صرف مینے دا و بل دارے چا اللہ مولا فتح مور گئی وی ما ارمان دو کچھ کھاش کی دا جڑا مارا وش سحر لران رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ رسول فدعا علی بن ابی طالب رضی اللہ عنہ علی ابن ابی طالب تیرا جڑا مارا سجدہ وارا بوجی و سلیم مشری نکو چی کلم مشرکی دا بزور خلق مشرکی زمان سمر مشران چی تیر شوی دی اسلافو کی چی کم مشر دے تاسو دا آغی تاریخ دو دوری بزور مشرکی جرگی بکنو دی مینکی نے اور تکڑی دی فاغی بزان رستکو ویداری رغت ازی مواری دا دا ازی مواری زمان داری رغت بوش دے دا اللہ پا دربار کے امانا دے آدھی اور رعیت دے دا زرے زرے تا پوس کے چپ دی کے اور تا مشکل تاولی اسا تاون نکو خو دلتا چا عمر زین ہو دا دغی مشرعی خواہش کئی دا لگا موقع دا مخامخ جنگ دے و پتھا دا دا پیشنگوی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کری دا چی اللہ و دا اللہ صلی اللہ علیہ وسلم مینہ امنا دا زیبا پتھا کئی دا اگا پلاس باندی دیر لگو افیادہ پکڑی رضیاتا جستا پا وجہ باندی او علاقہ اللہ پتھا کی پا آغازے کی بانگون شروعشی پا آغازے کی ذکر و اذکار شروعشی پا آغازے کی تلاوتون شروعشی پا آغازے کی پشریل طریقہ نکاون شروعشی پا آغازے کی دجواری اڑے بندی شی پا آغازے کی بیلار سریت اللہ رب العالمین ہدایت نصیب کی تصمد خوشحالی شمارشو چی سمر نیک عمل گئی اغلب اللہ خپل اجر اور گئی او تی سبب جوڑ شوئے تعلیم پاکی اللہ اجر بر گئی نوی ماں زکا دا خواہش او چی سہر شوئے آغا جانے علی رضی اللہ عنہ ورکڑا چی ناشنا سیپت والا ویزر دائی کلم ندی میلی چی دل تا جنگ دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکی نشتا زنزر دائی کلم ندی ویلی چی دغا سریه دا دغا جماعت روان دے جنگ دا پارا پکار دا چی مائی مشک گینی دیر سریه شوی دی دا خیبر دا رستو عمر رضی اللہ تعالیٰ نووی پیو سریه کی اولی گو دیر ستنان دی جنگ دا پارا
حوازن طرف تا خدا آغی مشری دا عمر زنور پلاس کی دا بل صحابی مشر دانو اجماع مشر حوازن طرف تا گینی پا صحابو اوکی دا او وگر مقام اوچد دا عمر اوچد دا عثمان اوچد دا علی اوچد رضی اللہ تعالی علیم اجمعی خب بیا روز تا صحابہ دا ورکوٹ صحابی دا جنگ مشر گئی او دا کلم نو اجماع والی نو مشر گئی جنگ دے یو سریہ ولی گل خیبت علاقے تا داغی مشری ابو عبیدہ بن الجراح رضی اللہ تعالیٰ عنہ قولا دامبا کی شامل ہے بلے یو پوجی ولی گل سریہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکی نشتا داغی مشری عمر بن العاص رضی اللہ عنہ قولا پائی کی ابو بکر زنوم شامل ہے عمر زنوم شامل ہے داغو انوے جیر مونگا مشرانی پکار لائی چی مونگا دے قماندہ مونگا راکرش زکا آغی یو حدیث مبارک اور ادلے دا اللہ دا نبینا وہ ایک بتا سبانے یو عبد حبشی مشر مقرر کریشی او دا آغی سر دا سی ورکوٹی و چیت چیتوی لکا دا ممیز دانا چول گڑ گڑ خو تا سبانے مشر مقرر شو تا سبے اطاعت کوئی سو فوری چاہت اللہ دا اللہ دا نبی اطاعت کری سو پوری چاہت اللہ دا اللہ دا نبی اطاعت کے تاسو بے ہمو